برز دکتر اکرم önən مامۆستای زانیگەی و پسپۆرەیە کاروبارên Tirkiye li Stockholmê li gel me dibehekek önən dema baş ev rêketina ku 28 Hezîranê dina bera Swêd, Fîlanda û Tirkiye de hatibûyî mizekirin bi nerîna we çi qas ji xalên wê hatine cibicîkirin. gelek spas hevî Sîma Xanin Filaz der temaşevanê we. Rastî wek ez tê digêjin hinek belkî hinek pêk hatine hinek ji baxalana ez ê behs bikim niha û wek cenabê tu zanî roja sê şemê Serokvezîra Swêdê eşkere kir got ku ew tifaka mezgel Tirkiyê kirî ew tifaka emê gişî pêk bînin û ji bo wê jî diyar hîn hinek bend pê nehatine lê hinek bend jî pêk hatine wek heger ez mîsalê bidim mîsalek pir bariz. Yani Türkiye vak cenabeti zaman dixwaze divê pirsgirêkê de yani vak divê maksimum herî zêde kare bi menfiatê dest bixin. Divê ya jî vak em dizan di meha Hezîranê de tiştî ki Swêd û Finlandiya serî NATO dan di meha Hezîranê de li Swêdê jêr dibê rêxistineke heye a dewletê jêr dibê ji export kredît nemden yani rêxistina a kredîtê dide welatê derve kredi. İja beriya piştî şerê Ukrayna Türkiye şirketek Türkiye a herî mezin heye ki nêzîkî hikûmet tê Rönesans jêr dibêje ew şirketa hanê dixwazin wiha heta trênê ji navbêna Mêrsîn û Edenê û Antalyayê çêke ji bo wê jî kredî ji banka a JP Morgan şerse xwestibû wê jî kredît nedabû Tirkî Swêd jî ew alî krediya awê da Tirkî 3 milyar kron yani dor 8 milyon dolar ew sekin andibû ji bo ku xwedê giravî ev şirketa wan li gel Rûsya teklî wê heye lê niha eşkere bû di meha Hezîranê de Swêdê export kredît nemden ew 3 milyar dolar bû kefîlê şirketa Rönesans a rek ji bo avakirinê ew xere dan Tirkî ew ji me dirêdan ki ev bendekî piştî wê tifaqî bû ki Tirkî ji Swêdê dixwest û Swêdê pêk anî ew yek di wek cenabê te zanîn Swêdê berî çendakî xwedê giraviyekî krîmînel ji alîna serê banka de pere mere xwaribûn xwedê giravî teslîmî Tirkî bikin ev tiştana hene lê di wiha diyarê hê jî guft û got navbêna wan heye lê ez bawer dikim ew ê Swêd û Finlandiya ew ê hinek daxwazê Tirkî pêk bînin ji ber ku di herçi xwadiraya gêştî Swêd û Finlandiya di dijberiyek heye jî li hemberî ki li vê tifaqa ki Tirkiye dikirin jî lê diyar her di hikûmetê her di welata jî biryar danî ki ew ê hinek lê li vir çi ye Sîma Xanim ez van tişekî bêjin yani girîngî ew bi ihtimala xwe Swêd û Finlandiya ew şexsiyetê êk di nav PKK yani êk Tirkiye wek PKK ji wan dixwazin û ê Fethulajiya jî ew ê şexsiyetê werê ê pir tê naskirin ew ê kesî teslîm nekin wiha diyar bi xwandî ez fehm dikim ji alî Kurda de ew ê hinek Kurdî raben ki belkî heta ji PKK qetiya bijî belkî ne hevalê PKK bijî dikare wana teslîm bikin yani teslîmî Tirkî bikin heta niha yani xwandî me re fehm dikim bibore bigiştî eger hat û Swêd wan kesana yani ew kesatiyên siyasî dibe ku yani li wê derê cî girin bi taybetî yê Kurd yê gulena wana ku mafê penaberiyê jî hetme wergirtina van salan da baş eger hat û wana radestî Tirkiye bike jaliyê navxuya Swêdê bi xwe de karvedanên xirab bidû xwe nayîne قناعتك سيما خاطر لسويدي رايا جشتي يعني وقت رايا جشتي خرط هي لهمبرك خدي غرامي السويد هنا كتسليمي تركي بك او برسكريكا قال لك بلا انها ومديا سويدي وش جورنالوان اللي بيذكر كتي سياسي قال لك دجبريا هو عسكري دكن وجنابي تزان انه هذا حتى في الشام لسويدي هل بجارتنا هي بجارتنا برلمانتو هي اوجي يجي برسكريكا هذه جرينجا حكومات بتايبتي بارتاخ الحكم سوسيال ديمقراط پر جوی پرسه پر درازین یعنی نخواهد پرسه پر آخر لیکن لی دیار طرفه ایندری و پرسه تین روزه تایبتی پارتی ایک لدیجی به اتفاقین و یا تین روزه و مدیا سویدی پر بفرایی بحث کردن دکاره د سویدی به پرسگری که مزن جبوک دکاره لرایا گشتی يعني وقت ده نرازي بوينك لهندري حكومات سويدي بشكل القناعة تامة ذكر راس يعني أو باشا تركيا دبيجا سويدي ريكاتين جبجي نكر يلوما برلمان اندام بوناوي اريناكا
برای اول دبکو پارلمان ترکیه دنگ بده به اندامتیا فینلاندا لی نده به سوئدی قناعت آمد سیما خاتون انور باور نکردی ترکیه اوی هر قبول بکه لیل برس برسا وقتیه یعنی کجا وقتی یعنی دکاره هیچ دریج بکه زبق وقت بریان هاج گو ترکیه دخواد ماکسیموم جویا فیده ببینه یعنی ماکسیموم نهایتی منها مثال ایدا که ام به سوئد 3 میلیارد کرون یعنی 3 میلیون دلار و کردی دان ترکیه جبو کارب او شرکت توان کارب ریشه بکه ریت بینه یعنی لبراز خوازیم چه از باور دکن ویت ترکیه اوی قبول بکه لبر پرسا وقتیه یعنی اوی شش مهدن قبول بکن و 2 سال قبول بکن دمینه سر ترکیه چقاس کارب بازار به سوئدی فنلاندیا بکه و چقاس کارب ماکسیموم جویا خیلی ببینه یعنی از نه باورم ترکیه نهایی بکارب دجبریا اندامتیا سوئدی و فنلاندیا بکن باشه دکتر اکرم اگر هاتو به فرض ترکیه دکاره حل سر هلوستا خو یا دجاتی کرنی بردوام بکن قناعت آمد دکاره دیداری جنابی تزانه سیما خاتون یعنی او ترکی جالی که به سوئد و فنلاندیا بازاری دکه حتی درجه که جوان بخواد ماکسیموم کاری چه آبودی و چه جالی سیاسی و مسئله که او حسب مسئله ترور و مسئله فتح الله گلن و مسئله پککی جالی که دیجی ترکی جنابی تزانه بازاری به امریکا جرده که و اروپا حتی انگلیس و آلمان و فرانسه که ترکی دخواد ماکسیموم جویا فیدی ببینه و توان پزگریکی ترکی به امریکا مثلا F-35 هی F-16 هی بحراسپی هی مثلا S-4 روسیا کردن هی مثلا کردیه کار به اروپا بستین یعنی کردیه ترکی روشاوی آبادی تو زانی که لگ زحمت نه ها ترکی جی طلب هالبجاتنا هنيين تركيا روش زحمت در باس اوج خاطر ماكسيموم وقت نها بگو جسوي دواي 2 مليار كرون ستاندر واي انسان لكن خاطر المان از فرانسیا از جدي خاطر كريديه بستين نهايه زرعت زان نها واش حفظ داوود حتى خاطر روسيا كريديه بستين يعني تركي از خاطر بيجن تركي دكار حتى به بازار روسيا جربك يعني بروسيا شاو بك روسار به اني دريج بك مثلا فنلندا وسويدي لدي هو كريديه بزن نهايه باش حفظ داوود اشكره بو روسيا جي دول جارا پیش 3 میلیارد دلار دانوان نهاجی بحث 18 میلیارد دلار دیگه که روسیه بدنوان یعنی از خالدیم یعنی اف بازار به روسیا راجی ببره دکتر اف بازار كنت بجي احتمالات بروسيا بك كو احتمالات زيداجي اواجي هل سر دكوا لسر بارا كردان لسر حساب كردان قناعت انا اوجي وري اوجي اتباع خاطر اوجي يعني اوجي خزان سر بارا كردا دكوا سر بارا بازارا تركي باندامتيا سويد وفنلندا يعني روسيا تزان جنابه تزان روسيا ناخذ السويد وفنلندا باندامينات ونقطه خرد تركي بروسيا تكره بازار بيج انا اصلا جدر خنجبو اما هل بن انداميمان لذي هوجي على كريديه بدنا نهايه يعني تشتغل في نورمال النابينات يكلي نادرتي هر شقوا اشكال نابه لان ديزاين دبل باسيد لسر بالزي تشتغل شيء بني واز باولتك الحياه درجه التحصيلات هي كروس كريديه بدن تركي جو 2 مليار دانوان وها بحث مليار روسي بحث يعني اساسا بكم بحث 10 مليار دولار ديك نها بدن تركي هو كريدي يعني دخل دي تركي اوي بفاز هند روج افايا امريكا ولات اوروبيه وهم جي بروسار اوي بفرصه اندامتيا فنلندا ناتو و ماكسيموم دخل خارجي و بازار بك از باور بك بله باشه دکتر دو سر وزیر سوئد گفت که پکیکه رخصتنه که تروریه و همجور ساناز دکن هنه گیرشی سر چپین سوئدش کرد باشه ترکیه تنه پکیکه اساس نکره یا پکیجی اساس نکره حلوستا سوئد لحمبری آلیکاری کرنا به هزن یا پکیه دو چارچوه هفت پیمانیان ناف دولتی دا اوی چه گوهرتنه که داوره چه ببه قناعت آمد سیما خاتون يعني التكلين ابن التويز جنابي تزان درجة مجارك التجارة مفتر الوقتصاص بحث كربو يعني دي ام كرد وفاشيكي خلاص بكن او يعني بالسياسة نازل التكلين دبلوماتيك ده هسه لما في مروفا وديمقراطي وعدالة هنا يرى هر كس برجواندية فضل يرى وأتبع ولد كم السويد نهاجي تشتغل السويد دكري أول يعني السويد بهنا دماغ برجواندية كتي روجا بتركاره حتى الجنابي تشكي بيجن برياج هنداك سلوك وزيرات السويد دركات الراديوات السويد دركات أشكال جو تركي ولات لكي ديمقراطية
يعني هالشخص السويد لاوروبا بحث لكن اللي قلت لك ولادك ديمقراطيه يعني الخاص بين يعني جوك بقين ارمانجي خو كسك العداله والديمقراطيه ما في مروبا قد يعني بقناعه بي سياسه زمانيه كرداجي خجوي فوبيه الوزي خلاصك يعني التكليف دبلوماتيك برجواندي وتشتنو ها السويد كي قناعه من السويد راسك يعني السويد تشتري هر بك برجواندي خاي ملي فاريزه ويقول هذا كردا يعني هجا كرد برجواندي يعني ملي اصلا من او كردا بدنا عالي نهايه نهات تشتري كان اول نهات تشتري بروجا كردستان رطل اشكالي بكرين بين ام اي دي على كاريا وناكن ام اي دي لوجيستيك تسكن ندن يعني بشكل ندن يعني ابي انا بدك او بتركار او حتى جوان به او ماكسيموم او تعويض بدن تركاش بو قارب ببن اندامي ناتو قناعه طامد يعني جبوي دبي كرد نحقص بالقاقز والنايف بن بيجن دبي مثلا ديمقراطي وعدالة ونظام كذا قدر ناكب وياد يعني ام خلويت شيء خلاص من قناعه طامد اللي ازبوت كبير سويد بتركار او سنه سلا افكت كده سنه سلا فتح الله جاده او وقت تشتي برجواندي عن خاص بك نو وقت تشتي ديمقراطي وعدالة وما فهموا بعض خاص بك گلک سپاس کم دکتر کو لگل ما بوی سپاس بو برز دکتر اکرم یونان ما مستای زانکوی و رفتا پشپور کالوبار این ترکی لستوکل میگل ما بوی سپاس